بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما اگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت باریا ہبر کنگائیں، ہنی کجا رستگیں سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ حلیمہ سعدیہ۔ حلیمہ سعدیہ رضی اللہ عنہ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ مکہ زورتی۔ ما شما زانت مکہ رسم آ دورہ ہمے بیتہ، ہر کسا چوکے بیتہ و چوکا دیاں شیر مچگ واسطہ بادیہ یا گیابانا، پٹا، بلوچ نشین ہمودا نشتگن، ہاں؟ جنگل۔ جنگل ہمی بلوچ نشین نشتگن، تمبوا، پس رمگ، گوک، ہشتر ہستے۔ مئے ملک گوشنت بلوچوک۔ ہاں، بلوچ نشین۔ نہ، بلوچ نشین کنہ۔ دگہ، ہاں، لہتے دگہ گوشیتے۔ یعنی اعراب، ما شما ہم بلوچ کنہ، عرب ہاں، شان گوشن اعراب، یعنی گوشن تے عرب۔ رسم شان مقصد چیہ؟ بلی مئے چوک صحتی شر بی، شریں گوات، یعنی پٹ گوات، شرتریں گوات، گواتیں چہ مدینہ گواتا۔ پدا زبان، شان بدوان زبان، اصلی زبان، نہ دگہ عجمی حرف ہور نہ، زبان پاکا بی، ہاں؟ فمقاصد باز ہستہ، شان خواستن بنی سعد بن بکر چہ یہ ساعتا شرترین شاعر، شرترین مثل لغت عرب ہمیں مردمہ۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم چو آتک، ہمیں ہر جنین آتک، درست مان ترتن رسول اللہ۔ جست کو شی کئیں؟ گوشتی شی یتیمے۔ گوشتہ چہ ما یتیم نزیرے۔ پرچیے؟ را گوشی رندا 2 سال رند ما ای کارن کئے مارا مئے اجرہ یا مئے کرایہ دا، مئے پیسہ دا، یتیمے، پتی نیستیں، پیروک کرہ، ہاں، پیروک چو ہدا بزان زندگ بی، مری، ہمیشہ کہ کو۔ ہر کس، ہچ کس نہ۔ حلیمہ سعدیہ آتک، ہر جاگہ شو، ہر لوگے شو، حلیمہ سعدیہ نزورت۔ پرچے؟ یعنی جرندی نابودہ، نہ، گوشت ہر کس گوشت ترا وت شیر نیستن، چطور و چوکا میچینہ یا مئے چوکا میچینہ؟ نہ، ہچ کس و چوک حلیمہ سعدیہ ندات۔ رندا شپا نشتن، وت مردا حارثہ فکر کو، شما برند، ہنچو بے چوکا، پدا مردم مارا چیے؟ کلاگ گرن۔ گوشن، گوشن بچا آتکن شتن، بچا چطور نابودتن، یکی و چوک ندا۔ ہمیں گوشی نام مئے پش کپی، رندا ہچ کس چہ من زندگی مارا چوک ندے۔ مئے درآمد گیشتر چہ ہمیں چیزے۔ فگوشتے چہ برے ہمیں یتیما زیرے۔ ہمیں یتیم زو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی ہمیں شپا ما بو وت جاگاہا۔ بی بی حلیمہ گوشی من رسول چست کو وت گوار کرا بورتو، من گوار پریں چہ شیرا۔ وارتی چہ سیر کو۔ پدا مو چوک، دومی چوک برات، رسول اللہ برات، شیر برات، دا پدا شی ہوا سیر کو۔ گوشی ہفتگی گیش پن چوک ہچ ہر شپ نوابتہ چہ شدا۔ نہ؟ گوشی من چوکا سیر کو رسول اللہ۔ من مردین شو ہمیں ہوشتر کرا، ناقہ کرا۔ گدے او، ماشاءاللہ، ہاں، گوری پریں چہ شیرا، گوش ما وا، من مردین وا، پدا یہ مردم پیسر ما در آتکن شتن۔ ہاں، رندا ما وت ہری ہست، ہمی جنین سوارا، ہمی ہوشترا، مردی ہمراہ، ہاں، گوشی ما شتیں، ما چہ دراہیں مردمان پیسر تے، درو مردم عجیب بن، گوشن حلیمہ یا بنت ابی ذؤیب، یہ ہمیں ہر طرح پیسرا گون تے، ہمیں یکی ہرے۔ گوشی مردین من گوشی، حارث گوشی، گوشی یا حلیمہ، لقد اخذنا نسمة مبارکة۔ ما ہنچین انسانی زورتہ، مبارکیں انسانی۔ مئے زندگی بدل بیگ، مئے راہ بدل بیگ۔ شتہ ہمودا وت جاگہ رستن، یہ سال، قحط سال یہ۔ ہور نہ بیتگہ، ہاں، سبزی نہ بیتگہ جنگل پٹاں۔ گوشی مئے پس روان کایاں ہنچو سیراں، ہاں، شیرا پراں، مردمان پس روان کایاں ہما دم اگہ سال درو مردم گوشن و چپانکاں، برو شما نگندے شان حلیمہ سعدی پسا بچارے کو چاری ہموداں برو وت پساں بچارے۔ نہ؟ فگوشی ہنچو بیت ما ہنچو خوشحال بیتیں، یہ دوئیں سالا رسول اللہ دوئیں سال ہراس بیتن۔ ما ہنی مجبوریں باید بریں رسول اللہ برسیں، ہر کس وت نفری بو رسینت۔ ما شتیں رسول بس، ما شور کو، گوشی حلیمہ، ما وت مردا شور کو، ما ہنچیں سیاست کنیں، ہنچیں ہبر کنیں، بل پدا ماری دہیاں۔ انچکیں برکے مئے زندگی توکا بیتہ، مئے مال آباد بیتہ، مئے، یعنی مال گیشتر بیتہ، نہ؟ بے انداز ما یہ دوئیں سال توکا مزنیں برکت توکا ایتیں۔ و رسول اللہ ہنچو روست، شرترین چوکان دابا روست۔ شت ہمودا بیب حلیمہ آتک، بیب آمنہ کرا، رسول اللہ مات کرا، گوشتی، ما گو شوہر بہ من شورا کرے، بلی اگاں ماری بدے دگہ بلی شرتر، یعنی چوک شرتر رودی، مای سنبالگائیں، بچا ماشاءاللہ چطور رستہ مزنے، و ما ادا ترسے مکہ ہا دگہ مشا، ہمیں ہبرا ما تا گوشت بزیرتی۔ پد رسول اللہ زو ہمراہ، خوشحال بتن، رسول زو پد ہمراہ بتن۔ ہمراہ بتن، دو ماہ رند رسول اللہ دراتک یک روچے وت براتان گوما، گوہاران گوما، ہمیں شیر براتان گوہاران ہمراہ گورا، لیبایا چیے گوما؟ ہمیں کسانیں شنکان، شنک کنن، ہمیں کسان گو، ہمیں شنکان گوما وت بت برات گوہاران لیبایا، بس ہنچو روگا دیر دیر پٹے۔ چہ دیر شتاں ہمیں شنکان گوما لیب کنگایا۔ گوشتی تے ہمیں مردم، دو مردم اسپیتیں پوچے گورے، نہ، تاستے گونے، تاست، لوگ شما تاست کنن بلوچی، برای بھی ہم تاست کنن۔ تاستے گونے، یہ تاست توکا، یہ تاست چہ ذہبیں، چہ سہریں، یہ تاست توکا آب زمزم مانے۔ گوشی آتک ہمدا رسول اللہ گپت۔ رسول اللہ گپت، واپینتے سینہ، یعنی چی گوشن؟ ہاں؟ دلبند۔ ہاں؟ دلبند۔ دلبند، دلبند، دیما، سرین، ایشی سرین نہ۔ سینہ۔ سینہ۔ سینہ، سینہ کامل، ہاں؟ سینہ چہ ہمیں نوکا بگر، چہ ناپک چیرا کامل لاپ پچ کو چو عملیہ۔ چو قلب مفتوح عملیہ چطور کنه، ہنچو پچ کو۔ یہ براتاں یہ حال دی، میدان، میدان زورت رہ، مہا، ما پتا حال دیں۔ ایشاں یہ دوئیں ملکاں پرشتہ اتن، نہ؟ حدیث صحیح ہیں۔ یہ واقعہ حبریہ۔ یہ چیئے حبری نہ، یہ اللہ سبحانہ و تعالی قدرتیں گوشی، پچے کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلے کشے، چہ ہمیں آپ گوما شوشتے۔ یک کسانی مضغہ ہستے، کشتے دورے دا۔ گوشی یہ شیطان بہریں، دورے دا۔ دلے شوشت برابر کو، یہ آپا پدا واپس کو۔ یہ زمانہ ہنچی عملی ہستے؟ نہ۔ نہ، مثلا یہ عملی گوشن دل مفتوح، دلا کشن، پدا راکب کنن۔ فیہ بچا اللہ سبحانہ و تعالی قدرتا، اللہ سبحانہ و تعالی راہ دا پدا واپس دل ہمودان کو، ہنچو ہمیں جاگاہ دوتک۔ ہمیں جاگاہ دوتک۔ ہاں، ٹانکے کو۔ آ ہداری مات و پیت مزنیں مردم میدان، میدان پیداگائیں۔ رسول اللہ مات، یعنی شیر مات پیت، ہاں؟ شیر پیت۔ میدان آتکن دیتے رسول اللہ اوشتاتہ ہچ کس نے۔ بس دیمی ہنچو سہر منتقع لونہ۔ منتقع لونہ چیے؟ دیمی سہر ترتہ۔ گوشتے، یا محمد، ترا چونے، چے بیتہ؟ گوشت، من دو مردم آتک، نہ؟ و چو چو یک کسے آرت چوشے کو، من دلے پچ کو، دلے کشے، چمان وت من گندگا، من دلے شوشت، پدن دلے واپس کو۔ چارہ ہاو، ہمیں جاگہ برابر ٹانکیں دوتکہ فشان ترسیت۔ آتک رسول اللہ زو پدن لوگا آتکن، وت وتا شورے کو۔ گوشت، بیا چویں کارے بیتہ، چویں کار، بلکہ دگہ دیما مستریں ہبرے بی، لیکن بلکہ مری، بلکہ دگ بی، مئے سرا مشکل بی، بیا ما شما برنی رسیندی۔ رندا زورتے پدا زیزیتی ترسا برتا رسینتے حلیمہ، بیب حلیمہ شو بیب آمنہ کرا رسینتی۔ بیب آمنہ عجیب بی، پرچے؟ ہاں؟ جلدی آتکن، آیاں باز اولا میچی پریات کو، بلتی گوشتے، خیر شما پدا آرت؟ گوشی، ما وت حق ادا کو، مثل ما 2 سال شیریں دا، پدا میچی شیر ہلاس کن، بلوچی چے گوشن؟ ہاں، چے سرے کو، یعنی شیر، ہم وہدی شیرا سر کنن، مثل شیرا بند کنن، چوکا فطام، عربی گوشن فطام۔ ہاں، فطام کو، یعنی خلاص شیر انگار کو ورگی لگے۔ ہاں، یعنی شیر انگار کتا، ورگی لگتا، الحمدللہ، صحتی شر۔ و با ما ترسے بلکن دیما مستقبل ہنچین دگ مشکلی بیتیں یا مثل دگ واقعی بیتیں، شما چوک سلامت ما کاریں رسینے۔ گوشے نہ، راست بگوشے، چیے بیتہ؟ یہ ہبر نہ شما گوشے، ہبرے بیتہ بگوشے۔ نہ؟ بیب آمنہ یا گوشت بگوش مترس۔ گوشت بیب آمنہ، بیب حلیمہ گوا گوشت اچھا چین واقعی بیتہ۔ چون کسے بیتہ، چو، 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 ما دیتہ، مئے چوکاں دیتہ، رندا ما دیتہ، پدا ما واقعی ما چارتہ ہنچو بیتہ۔ گوشتی برو مترسے۔ واپس بروے، مترسے یہ من چوک سرا۔ یہ من چوک ہما وہدی پیداش بیتا، من دی چہ من لاپا نور دراتکا، شتا آزمانا۔ پدا من نور دیتا، من لاپا نور روشنی دراتکا، شتا کجا؟ بلاد شاما۔ دراہیں قصر، شام قصر درو روشن بیتا، من چمن وت دیتا۔ بی بی آمنہ گوشی۔ گوشی من چلہ یا، اشی چلہ سرا ہچ درد من ندی۔ بروے اشی اللہ سبحانہ و تعالی اشی یک عاقبت، مزنی عاقبت، خیری عاقبت۔ ارجعوا راشدین۔ بروے، یعنی وتی، یعنی خوشیا، شریا پریشان مبے۔ من چوک باذن اللہ یک مزنی حکمہی ہست من چوکا۔ یہ چیزا مترسے من چوک سرا۔ فیہ مات بیت حلیمہ سعدیہ، الحارث، وتی ہمراہ تن درو شتن، رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم کئی لوگا بی؟ بی بی آمنہ لوگا۔ چہ رندا بی بی آمنہ یک مدن قصہ چطور شو مدینہ یا چیے بیتا، انشاءاللہ دیم رند گوشیں۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔